إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وآله وبارك وسلم عدد كل معلوم لك دائما أبدا أبدا. ان ڌڻيء جي ان ڌڻيء جي درٻار ۾ دولت ڌارئون ڌار، اڻ کٽ خزانا خير جا خالي نه ڇڏي گنهگار، سراج گهر بار بار ڪو به مهڻو نه ڏيندو موٽ ۾. ڪٿي ڪلر زمين ڪاري، ڪٿي ڪلر زمين ڪاري، ڪا ٿڪجي ٻج هاري هاري. ڪٿي جبلن پهاڙن منجهه آ گلڙن جي گلزاري، سراج رب آ باري، جيئن ڪري هو ڪريم آ. هزارين هستيون زماني ۾، هزارين هستيون زماني ۾، پر محمد جي نه مٽ ڀايان. گهميون عربي جي ڌرتيء تي مٽي سرمو ڪري پايان. سراج ان جو امتي آهيان، ڪندو محشر انگل الله سان. ميڏا سونا نبي شانا والا کی سونے دی میں گل کراں ہے اچیاں مانا والا تتڑی ڈینہہ ترے جی جانی بادل شاں کرے دے ہن جہڑے رستے گزرے جانی وݨ به سلامی ݙیندے ہن چا سوہݨے دا میں ناں ٹھراں ہے اچیاں مانا والا۔ قابل صد احترام، واجب الاحترام، منهنجا عزيز دوستو، ڀائرو ۽ بزرگو، ٻاويهون سيپارو سورة احزاب جي هڪڙي آيت سڳوري اوهان دوستن جي خدمت عاليه جي اندر تلاوت ڪئي. ۽ مختصر ٻه حديثون اوهان دوستن جي خدمت عاليه جي اندر پيش ڪيون. رب ڪريم جي در دعا آهي ته الله تبارڪ و تعالي ٻڌڻ ٻڌائڻ، سمجهڻ ۽ سمجهائڻ کان بعد حرص عمل جي توفيق عطا فرمائي. علماء جي حاضري، اوهان دوستن جي تشريف آوري، دوستن جو جاني مالي تعاون رب سائين پنهنجي بارگاهه الاهي جي اندر منظور ۽ مقبول فرمائي. پهريون مرتبه اوهان جي انهي ڳوڙ جي اندر شاعر اسلام محترم جناب ادا صفي الله صاحب جي اصرار ۽ سڪ ڀري سڏ تي مان حاضر ٿيو هان. اسان جي اسٽيج تي موجود اسان جا مرشد، اسان جا مربي، اسان جا وڏڙا حضرت سائين رشد الله شاهه ڀالي جي شريف وارا، مجتهد عالم دين حضرت سائين محمد عثمان شاهه ڀالي جي شريف وارا پنهنجي وڏڙن جي اجازت سان چند منٽن جي لاء اوهان دوستن سان مخاطب ٿيو آهيان. جيڪو مان ٻڌايان اوهان ٻڌو. الله مون کي به عمل جي توفيق عطا فرمائي اوهان کي به عمل جي توفيق عطا فرمائي مين مقصد عمل آهي. انهن ننڍڙن جي والدين کي به مبارڪ آ جن جي ٻچڙن سينن ۾ الله پاڪ جو قرآن سمايو آ سانڍيو آ. اسان جا سائين وڏا محمد مراد هالي شريف وارا رحمة الله عليه فرمائيندا ها، چوندا ها ڀاء دنيا جي ڊگري دنيا ۾ ختم ٿي ويندي پر قرآن واري اها ڊگري آ مري ويندو قيامت تائين ليبل نه ويندو. ڀلي ڪيتري به وڏي منصب تي فائز آ، وڏي ڊيوٽي آ، وڏو معتبر آ. پر جنهن کي قرآن واري ڊگري آهي ته ان جهڙي ڪا ٻي ڊيوٽي ئي ناهي. دين جا ٽي درجا آهن. اسڪول ۾ پڙهندا آهيون درجا آهن، عربي ۾ درجا آهن. ابا هي اوليٰ جو آ، ثانيه جو آ، ثالثه جو آ، رابعه جو آ، خامسه جو آ، سادسه جو آ، موقوف جو آ، دوري جو آ، تخصص جو آ. اسڪول جا به ائين درجا آهن. دين ۾ به درجا آهن. پهريون درجو علم جو آ. ٻيو درجو عمل جو آ. ٽيون درجو اخلاص جو آ. چاهي ڪيڏو به چوٽي جو وڏو عمل آ، اخلاص ناهي ته اهو به ڪنهن ڪم جو. ابا هيرو ڏسڻ جو ننڍڙو آ نه هيرو ڊمانڊ وڏي آ. جيڪو عمل ڪري ته ان ۾ اخلاص هجي. اخلاص معنيٰ رب جي رضا. ڇا به رب جي رضا هجي. وچ ۾ اوهان فيس بڪ تي هڪڙو ڏٺو هوندو، صالح پٽ جو ننڍڙو ڇوڪرو جنهن 17 ڪلاڪن ۾ قرآن جو حفظ ٻڌايو. معنيٰ ياد هيس دور ٻڌائين 17 ڪلاڪ. اها مذاق ناهي، اهو الله جي قرآن جو معجزو آهي. هي جيڪا مان آيت ڪريمه اوهان جي آڏو تلاوت ڪئي، الله سائين قرآن ۾ ٿو فرمائي، انا عرضنا الامانة، اسان هيء قرآن واري امانت جي آش ڪئي سي، علي السماوات والارض والجبال، رب ٿو فرمائي آسمان کي به قرآن جي آش ڪئي، توهان کڻندؤ؟ زمين تون کڻندينء؟ جبل پهاڙ؟ آسمانن انڪار ڪيو، زمينن انڪار ڪيو، جبلن پهاڙن انڪار ڪيو، الله سائين قرآن ۾ ٿو فرمائي فابين ان يحملنها واشفقن منها وحملها الانسان رب ٿو فرمائي انهن انڪار ڪيو هن قرآن جو وزن کنيو ته انسان کنيو يعني محمد رسول الله. هاڻي سوال ٿو پيدا ٿئي. ته ايڏو وزني ڪتاب آسمان کڻڻ کان انڪار ڪيو، زمين کڻڻ کان انڪار ڪيو، جبلن پهاڙن انڪار ڪيو، ايڏو وزني ڪتاب اسان جي حضور ڪيئن کنيو؟ اباڻي ڪڻڪ جا لاڀ به ويجها ٿيڻ وارا آهن، پوء پراڻا سنج سنڀاليندا هو نه ڀاء، ڏاٽرا ڪاٿي پيا آهن، ڏاٽري کي جو زنگ وٺي وڃي ڪاڏي کڻي ويندا هو ڀاء؟ لوهار ڏي ڳالهايو، مان کي به لاڙڪاڻي پهچڻو آهي، مان به پوء بس توهان سان ياري نڀائبي گهٽ نه ٿيندي، پوء مون کي ڇاهي ڳالهايو ڪونه ٿا سهڻا ڳالهايو ته سهي. ابا ڪاڏي کڻي وينداسين؟ لوهار ڏي. لوهار سٽيندو باهه ۾، پوء باهه مان تازو ڪڍي تري تي رکئون کڻي ويندو ابا. ها سائين، متان چاچڙ صاحب کڻي وڃو. نه چاچڙ کڻندو، نه عباسي کڻندو، نه مير، نه معتبر، نه خان، نه وڏيرو. پر جيڪڏهن انهي کي کڻڻو آ ته پاڻي ۾ سٽينداسين، ٿڌو ٿي ويندو. ننڍو به کڻي ويندو، وڏو به کڻي ويندو، مرد به کڻي ويندو ته عورت به کڻي ويندي. علماء لکيو آ ته قرآن وزني ڪتاب هو، نبي پاڪ محمد مصطفيٰ جي سيني ۾ آيو ته قرآن نرم بڻيو. هاڻي وڏي کي به ياد آ، ننڍي کي به ياد آ، مرد کي به ياد آ ته عورت کي به ياد آ. خطبات فقير، جلد نمبر 3، صفحو نمبر 36، پير ذوالفقار نقشبندي هڪڙو نڪتو لکيو آ، چي لاهور جو جامع مسجد قدسيه، انهي جو امام منهنجي هٿ تي بيعت ڪيائين، مان دعوت تي ويومانس، پوء مون کي چيائين سائين اسان چار ڀائر آهيون، چارئي قرآن جا حافظ آهيون. ٽي اسان جون ڀينر هن، ٽهي قرآن جون حافظياڻيون هن. سائين مان کي ٻه ڪاڪيون ۽ هڪڙو پٽ آ، منهنجا به ٽئي ٻار قرآن جا حافظ آهن. منهنجو ٻيو نمبر ڀاء آ، ان کي هڪڙي ڪاڪي آ، اها به قرآن جي حافظياڻي آ. پير صاحب چيو مان حيران ٿيم توهان کي ايڏو رڳو ڪاٿو لڳو؟ چيسين اسان جي پاڙي ۾ مسجد هئي، پراڻو هڪڙو خطيب هو، ان جي بابا سان صحبت ۽ محبت هئي. منهنجو بابو قرآن جو حافظ هو. پوء منهنجي ابي کي چيائين، هڪڙو وظيفو ڏيانء حافظ جيڪڏهن اهو ڪرين ته تنهنجي پشتن مان قرآن جا حافظ ختم نه ٿيندا. اهو ڪهڙو وظيفو؟ چي حافظ سڳورا جي ڪري سگهين ته وظيفو ڏيانء. چيسين مان ڪندم. چي ڏينهن رات، ڏينهن ۽ رات ۾ قرآن جو ختم ڪرڻ پر ٻه سال جي ترتيب بڻاء، جيڪڏهن تو ۾ سگهه ۽ قوت ۽ طاقت آهي. چيسين منهنجي ابي ان ترتيب سان ٻه سال قرآن جا ختم ڪڍيا، پورو ٿيو، مهيني کان بعد بيمار ٿي ويو، بابا جو انتقال ٿي ويو، اڄ سائين ان بابي جي پڙهڻ جي برڪت جي ڪري اسان جي خاندان ۾ ايترا قرآن جا حافظ آهن. ڏاڍي ڏاڍي ته سبحان الله. توهان کي لک لک مبارڪ آ جو توهان جي ڳوٺ جي ٻچن قرآن حفظ ڪيو آ ۽ استادن کي به مبارڪ آ جنهن جي محنت جو نتيجو آ. جيڪا مان حديث پاڪ پڙهي. نبي عليه الصلوة والسلام فرمايو، طلب العلم فريضة علي ڪل مسلم، هر مسلمان کي علم جي طلب ڪرڻ فرض آ. فرض جو علم سکڻ فرض آ، سنت جو علم سکڻ سنت آ، واجب جو علم سکڻ واجب آ. نبي سائين فرمايو ته هر مسلمان جي مٿان فرض آهي ته علم سکي، چاهي مرد آ چاهي عورت آ. خوش نصيبو جو توهان جا ٻچڙا قرآن جا حافظ ٿيا آهن ۽ ان پروگرام جي صورت ۾ اڄ اوهان جي ڳوٺ ۾ الله جو قرآن هلي ٿو، خدا جي رحمت به وسندي پئي آهي. بلند آواز سان چئو سبحان الله. الله اڪبر ڪبيرا، پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ آمد مصطفيٰ صلي الله عليه وسلم جو فرمان آ، پاڪ نبي منهنجي محمد ڪريم فرمايو، هر مسلمان کي علم جي طلب ڪرڻ فرض آ، چاهي مرد آ، چاهي عورت آ، نظر ڪجان، الله اڪبر ڪبيرا، دين جا ٽي درجا، پهريون علم آ، ٻيو عمل آ، ٽيون اخلاص آ. چئو نه سبحان الله، پهريون درجو علم جو آ، ٻيو عمل جو آ، جيڪڏهن علم حاصل ڪيو. عمل جي ضرورت آ، شيطان کي به علم ته وڏو آ، ڄاڻ ته وڏي آ، خبر ته وڏي آ، پر عمل ۾ تاخير ڪئي آ، رب جي بارگاھ مان تڙجي ويو آ، پهرين نمبر تي علم آ، ٻئي نمبر تي عمل آ، پاڪ نبي امام الانبياء منهنجي نبي پاڪ محمد جو صحابي آ، حضرت ابوبڪر صديق، مان واعظن ۾ چوندو آ، توهان کي مذهب ته گهڻا ملندا، اسلام جو مقابلو ناهي، ڪتاب ته گهڻا، قرآن جو مقابلو ناهي، شهر ته گهڻا، مڪي مديني جو مقابلو ناهي، پاڻي ته گهڻا، زمزم جو مقابلو ناهي، شهر ته گهڻا، مڪي مديني جو مقابلو ناهي، ڪتاب ته گهڻا، قرآن جو مقابلو ناهي، مهينا ته گهڻا، رمضان جو مقابلو ناهي، ڏينهن ته گهڻا، جمعي جو مقابلو ناهي، راتيون ته گهڻيون، قدر واري رات جو مقابلو ناهي، نبي ته گهڻا، محمد پاڪ جو مقابلو ناهي، صحابه ته گهڻا، پر صديق جو مقابلو ناهي. چئو نه سبحان الله، نفرت ڪجو، امام الانبياء محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جو صحابي حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه فرمائيندو پيو آ، مان سورة بقره ياد ڪئي ٻه سال لڳي ويا. چئو نه سبحان الله، ڪنهن چوڻ واري صحابي چيو، او ابوبڪر! تون ته نبي پاڪ محمد مصطفيٰ کان علم حاصل ڪيو، نبي جي ڪچهري ملي، تون ايتري دير ڇاجي ڪري لاٿي؟ حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه فرمائيندو پيو، مان ابوبڪر هڪ سورة بقره جي آيت ياد ڪري عمل ڪري پوء پوء اڳتي وڌان. نظر ته ڪجو، پهريون علم، ٻيو عمل، ٽيون اخلاص. چئو نه سبحان الله، نماز پڙهي رب جي لاء، قرآن پڙهي رب جي لاء، حج ڪري رب جي رضا هجي، نظر ڪجان اگر جنهن عمل ۾ اخلاص ناهي اهو به قابل قبول ناهي، نظر ڪجان اچو اخلاص جي ڳالهه پيو سمجهايان، الله اڪبر ڪبيرا، امام الانبياء محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جو صحابي حضرت عمر. بلند آواز سان چئو سبحان. پيو ڪڙڪي ڪفر تي قهر آ ان جان جو نالو عمر آ. نعره تڪبير شان عمر فاروق نعره تڪبير. پيو ڪڙڪي ڪفر تي قهر آ ان جان جو نالو عمر آ. ڪرن عمر. جي بلا بلا جنهن ڪفر ۾ آندا زلزلا تنهن جي اسم ۾ اهڙو اثر آ ان جان جو نالو عمر آ. بلند آواز سان. نعرا هڻي جنهن مڪو ڇڏيو هو ڏسي سڀن کي پوء لڏيو هو اهو شير فاروقي جگر آ ان جان جو نالو عمر آ. سر جا عباسي عمر ستارا، ڇو جو نبيء جو گهرو يارا. منهنجي مٿي جو تاج ۽ گهمر آ، ان جان جو نالو عمر آ. چئو نه سبحان الله، حضرت عمر جو زمانو آ، نبي پاڪ منهنجي محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جو صحابي آ، نظر ته ڪجو حضرت خالد بن وليد رضي الله تعالٰي عنه عمر جو دور آ، حضرت عمر فيصلو ڪيو آ، حضرت خالد بن وليد رضي الله تعالٰي عنه خط موڪليو آ، تون جنهن عهدي تي فائز آ، تنهنجو عهدو ختم آ. سالاري تان مان توکي لاهيندو ڪيان، نظر ڪجان. الله اڪبر ڪبير، حضرت خالد بن وليد رضي الله تعالٰي عنه جيڪو صحابي خط کڻي آيو، حضرت عمر ٿو فرمائي، تنهنجي جڳهه تي مان عمر ان کي رکندو پيو آهيان، پر حضرت عمر ٿو فرمائي، اي خالد بن وليد، جيڪڏهن عام فوجي ٿي ڪري جهاد واري ميدان ۾ ظالم سان لڙي ته تنهنجي مرضي. حضرت خالد بن وليد رضي الله تعالٰي عنه ڪڏهن ته. ڪڏهن ته چيف ڪمانڊر آ، ڪڏهن ته سالار آ، پر عام فوجي، عام فوجي جيئن هٿ ۾ تلوار کڻي ڪري جهاد جي ميدان ۾ بيٺو آ. پاڪ نبي منهنجي محمد جو صحابي آ. حضرت خالد بن وليد رضي الله تعالٰي عنه کي چوندو پيو آ، اهو اهو صحابي آ، جنهن 125 جنگيون لڙيون، پر ڪڏهن به نه هارايو آ. جهاد جو ميدان آ، اهو ظالمن جو ٽولو آ، اهو عالمن جو ٽولو آ، اهو غدارن جو ٽولو آ، اهو سچارن جو ٽولو آ، اهو غدارن جو ٽولو آ، اهو وفادارن جو ٽولو آ. چئو نه سبحان الله. حضرت خالد بن وليد نبي پاڪ محمد ڪريم جو اهو صحابي آ، جهاد جو ميدان آ، ڪافرن جو چيف ڪمانڊر چوندو پيو آ، خالد آ، يار ڀت جو به ننڍو آ، ڏسڻ جو به سادو آ، پورو سارو آ، تنهنجي تلوار هلندي آ ته خالي نه ويندي آ، ڪمال ڪهڙو آ، جمال ڪهڙو آ. حضرت خالد بن وليد رضي الله تعالٰي عنه فرمائيندو پيو آ، جنهن اٽي جي ماني تون کائيندو آ، انهي اٽي جي ماني مان کائيندو آ، جيڪو پاڻي تون استعمال ڪندو آ، اهو پاڻي مان استعمال ڪندو آ، فرق اهو آ ته منهنجي روح جي خوراڪ محمد جو قرآن آ. چئو نه سبحان الله. اهو حضرت خالد بن وليد صحابي چوندو پيو آ، سائين تون ته سالار آ، تون ته چيف آ، اڄ عام فوجي جيئن جهاد جي ميدان ۾ لڙندو پيو آ، ٻڌجان خالد بن وليد جو جواب. حضرت خالد بن وليد رضي الله تعالٰي عنه فرمائيندو پيو آ، جڏهن مان سپهه سالار ٿي ڪري ظالمن سان وڙهان پيو، تڏهن به رب جي لاء. تڏهن به رب جي لاء اڄ عام فوجي جيان جهاد جي ميدان ۾ بيٺو آهيان، تڏهن به الله جي لاء، تڏهن به الله جي لاء. نظر ڪجان علماء کان ٻڌندو، مولانا مدني رحمة الله عليه عمري جي لاء ٽرين ۾ سفر ڪندو پيو آهي، مولانا نظام الدين رحمة الله عليه فرمائيندو آهي، مان مدني جي وڏو خلاف آهيان، ان جي گلا ڪندو آهيان، غيبت ڪندو آهيان، گهٽ وڌ ڳالهائيندو آهيان، پر ٽرين ۾ ويندو پيو آهيان، مولانا مدني رحمة الله عليه ان سيٽ تي واڻيو ويٺو آ، جيڪو نبي پاڪ محمد مصطفيٰ جي ڪلمي کان پري آ. نظر ڪجان، علماء کان واقعو ٻڌندؤ، مولانا مدني رحمة الله عليه واڻيو ويٺو آ، اهو قضاء حاجت جي لاء ٽرين واري باٿ روم جو ويو آ، وڃي ڪري موٽي آيو. مولانا مدني رحمة الله عليه فرمايو، ويو ته هاڻي آ، وري اجهو موٽي آيو آ. واڻيو چوندو پيو آ، چي وڏي ڌپ آ، وڏي بدبوء آ، صفائي جو ماحول ناهي. مولانا نظام الدين ٿو فرمائي، ٿوري دير کان بعد اهي مدني رحمة الله عليه انهي واش روم ۾ ويا، صفائي ڪري واڻي کي چوڻ لڳا، سائين مان ته هاڻي ٿي آيو آهيان، گندگي جو ته نالو ئي ناهي، ڌپ جو ته نالو ئي ناهي. واڻيو وڃي ڪري ٿي آيو. مولانا نظام الدين ٿو فرمائي، اکين مان پاڻي وهي ويو، واقعي مدني الله وارو آ. مولانا حسين احمد مدني رحمة الله عليه کي چوندو پيو آ، مولانا ڪم ته تنهنجو آ، پر مولانا مدني رحمة الله عليه فرمايو، مان اهو ڪم ڪيو آ، مان اهو ڪم ڪري مصطفيٰ جي سنت تي عمل ڪيو آ. چئو نه سبحان الله، ڏاڍا ٿو سبحان الله، اها سنت ڪهڙي آ، وضاحت ۾ ڪونه پيو وڃان، هي ڪهڙو مهينو آ، رجب المرجب جو مهينو آ، نظر ڪجان، الله اڪبر ڪبيرا، مصطفيٰ جو معراج آ، مهينو رجب جو آ، حضرت امير معاويه جي وفات آ، مهينو رجب جو آ، حضرت علي جي ولادت آ، مهينو رجب جو آ، حضرت امام ابو حنيفه رحمة الله جي وفات آ، مهينو رجب جو آ، اڄ توهان جي ڳوٺ ۾ الله جي قرآن جو جلسو آ، مهينو جو رجب جو آ. چئو نه سبحان الله، هي قرآن وارو علم کڻي اچڻ واري هستي ڪنهن جي آ؟ نبي پاڪ محمد ڪريم جي آ. مان بعد ۾ چوندو آ، هن دنيا جي اندر خطيبن مقصد پورو نه ڪيو آ، عالمن نه ڪيو آ، طالبن نه ڪيو آ، جرنيلن نه ڪيو آ. اگر ڪو خطيب سڳورو دنيا جي جهان مان ويندو آ، هر ڪو چوندو واهه جو خطيب آ، واهه جو عالم آ، واهه جو قرآن پڙهندو، واهه جو سيرت بيان ڪندو، اڃا هجي آ، مصطفيٰ جي سيرت کي اجاگر ڪري آ. اگر ڪو جرنيل ويندو آ، وڏو فاتح، وڏا ملڪ فتح ڪيا، وڏا شهر فتح ڪيا، اڃا جيڪڏهن هجي ها، وڏيون فتحون پائي ها، پتو پيو، خطيب. زندگي جو مقصد پورو نه ڪيو. جرنيلن جي زندگي نامڪمل، خطيبن جي زندگي نامڪمل، عالمن جي زندگي نامڪمل، مدرسن جي زندگي نامڪمل، مبلغن جي زندگي نامڪمل، عابدن جي زندگي نامڪمل، زاهدن جي زندگي نامڪمل، صابرن جي زندگي نامڪمل، جي ڪامل ۽ مڪمل زندگي آ ته رسول الله جي آ. چئو نه سبحان الله بلند آواز نظر ڪجو پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ توهان اسان کي اهو محمد مليو آ مان پيار واري انداز ۾ چوندو آ توهان اسان کي اهو محمد مليو آ عزت ۾ اعليٰ عظمت ۾ اعليٰ صفت ۾ اعليٰ عفت ۾ اعليٰ جلوت ۾ اعليٰ خلوت ۾ اعليٰ جلال ۾ اعليٰ جمال ۾ اعليٰ ڪمال ۾ اعليٰ پيار ۾ اعليٰ رفتار ۾ اعليٰ انوار ۾ اعليٰ ڪردار ۾ اعليٰ شان ۾ اعليٰ مان ۾ اعليٰ عنوان ۾ اعليٰ ميدان ۾ اعليٰ محمد مصطفيٰ قرآن ۾ به جو اعليٰ ئي اعليٰ. کول رب جو قرآن فرمائي بسم الله الرحمٰن الرحيم وما ارسلناک الا رحمة للعالمين. چئو نه سبحان الله رحمت جو ذڪر قرآن ۾، برڪت جو ذڪر قرآن ۾، صداقت جو ذڪر قرآن ۾، عدالت جو ذڪر قرآن ۾، شجاعت جو ذڪر قرآن ۾، سعادت جو ذڪر قرآن ۾ ته جنت جو به ذڪر قرآن ۾ آ. چئو نه سبحان الله توهان اسان کي اهو محمد مليو آ. علماء کان ٻڌل نبي پاڪ محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي اچڻ کان پهريان ٻين نبين جون جيڪي امتون گناهن جي ڪري شڪليون تبديل ٿي ويون، صورتون تبديل ٿي ويون، پر امام الانبياء محمد مصطفيٰ صلي الله عليه وسلم دعا گهري يا الله مان محمد پنهنجي امت جي پارت پيو ڪيان. قرب اهڙا ڪيئين جو اندر ٺاري ڇڏيئين. مان کي زڪام به ڏاڍو وڻي ته مان کي ڏاڍي ته سوکا نه. قرب اهڙا ڪيئين جو اندر ٺاري ڇڏيئين. قرب اهڙا ڪيئين جو اندر ٺاري ڇڏيئين. قرب اهڙا ڪيئين جو اندر ٺاري ڇڏيئين. منهنجا مير محمد، منهنجا مير محمد، ٻيڙو تار ڇڏيئين. قرب اهڙا ڪيئين جو اندر ٺاري ڇڏيئين. تنهنجا اڻ ڳڻ ٿورا سڀ تي عربي سڳورا. بلند آواز. تنهنجا اڻ ڳڻ ٿورا سڀ تي عربي سڳورا. رحمت جو سڀني تي مينهڙو هار ڇڏيئين. ايندو محشر پيارو چڙهندو ڪريل ستارو. ايندو محشر پيارو چڙهندو ڪريل ستارو. امت بخش خدايا ڪندو وارو وارو ڪندو وارو وارو. ايندو محشر پيارو چڙهندو ڪريل ستارو. چئو نه سبحان الله هو هستي جو نبي آ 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 ڪو علائقي جو نبي آ ڪو قوم جو نبي آ ڪو خطي جو نبي آ ڪو ڊويزن جو نبي آ ڪو علائقي جو نبي آ پر محمد مصطفيٰ اهو نبي آ شمال جو نبي آ جنوب جو نبي آ مشرق جو نبي آ مغرب جو نبي آ امامن جو نبي آ عديلن جو نبي آ شهيدن جو نبي آ غازين جو نبي آ عربين جو نبي آ عجمين جو نبي آ نورين جو نبي آ نارين جو نبي آ محققن جو نبي آ مدققن جو نبي آ مفسرن جو نبي آ عالمن جو نبي آ طالبن جو نبي آ صالحن جو نبي آ چئو محمد چئو نبين جو نبي آ. چئو نه سبحان الله پتو پيو امام الانبياء محمد مصطفيٰ جي انسانن جي لاء ته رحمت بڻجي آيا ته جانورن جي لاء به رحمت بڻجي آيا نظر ڪجان الله اڪبر ڪبيرا ابو دائود ۾ منهنجي محمد جو حديث بيٺي آ منهنجي محمد مصطفيٰ جو فرمان بيٺو آ علماء کان ٻڌل هڪڙو اٺ آ جيڪو ايٽ ۾ وهندو پيو آ نبي پاڪ محمد ڪريم جي چهري انگ تي نظر پئي آ جنهن جو اتو نڪتو آ امام الانبياء ڏي ايندو پيو آ منهنجي محمد جو صحابي آ آقا قربان وڃان اٺ پاڳل آ اٺ مجنون آ اٺ مست آ اٺ چڙهيو آ متان تو محمد کي تڪليف پهچائي سهڻا تنهنجي پيار تان قربان تنهنجي عزت تان قربان تنهنجي عظمت تان قربان تنهنجي شفقت تان قربان. قربان، تنهنجي نظرن تان قربان، تنهنجي ڏسڻ تان قربان، تنهنجي گهمڻ تان قربان، تنهنجي عطائن تان قربان، تنهنجي وفائن تان قربان. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، پر تڪڙ نه ڪجانء، اٺ چريو ناهي، اٺ پاڳل ناهي، اٺ مست ناهي، اٺ محمد سڃاتو آ. ۽ الله واري ان لفظن کي سٽ ۾ بند ڪيو آ، چئو نه سبحان الله. خدمت مير محمد جيء ۾، خدمت مير محمد جيء ۾. سڀ آ ٿڪل هو. خدمت مير محمد جيء ۾، دانهن کڻي اٺ آيو آ، سورن دردن ڏاڍو ستايو آ، سورن دردن ڏاڍو ستايو آ، آيان دڙڪو ٻارو کڻان ڪيئن، سائين آيان دڙڪو ٻارو کڻان ڪيئن، هن ساول ڪاڻ سڪايو آ، دانهن کڻي اٺ آيو آ. چون سبحان الله، پتو پيو ته محمد مصطفيٰ جانورن جي لاء به رحمت بڻجي آيا، امام الانبياء محمد مصطفيٰ نياڻين جي لاء به رحمت بڻجي آيا. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، جيڪي الله تبارڪ و تعاليٰ ٽي نياڻيون عطا فرمايون، منهنجو محمد ٿو فرمائي، حلال رزق روزي مان پالي نپائي پرڻايون. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، مان محمد اعلان پيو ڪيان ته ان جي مٿان جنت واجب آ. پتو پيو ته امام الانبياء محمد مصطفيٰ نياڻين جي لاء به نياڻين جي لاء به رحمت ۽ گهر وارن جي لاء به رحمت بڻجي آيا. کول رب جو قرآن فرمائي بسم الله الرحمٰن الرحيم وعاشروهن بالمعروف. چئو نه سبحان الله قبر ٿا ڪريان الله تبارڪ و تعالي اعلان فرمايو حبيب جي منهنجا الله دنيا ۾ اعلان فرما چوين ته گهر وارن جي مان الله پارت پيو ڪيان چئو نه سبحان الله پتو پيو گهر وارن جي لاء به رحمت بڻجي آيا ڪراڙن جي لاء به رحمت بڻجي آيا ابو دائود ۾ حديث به ٿي آ کول حديث پاڪ نبي منهنجو محمد جا جملا فرمايو ان من اجلال الله اڪرام ذي الشيبة المسلم. چئو نه سبحان الله پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي مان محمد ڪريم جي امت مان اگر ڪنهن مسلمان اڇي ڏاڙهيء واري جي ضعيف جي ڪمزور جي عزت ڪئي آ منهنجو محمد ٿو فرمائي ڄڻ هن الله جي عزت ڪئي آ. چئو نه سبحان الله ان نبي سان پيار ڪر نظر ڪجان تيسين تي ڪامل مومن ئي ناهي جيسين تي محمد مصطفيٰ ابي کان زياده پيارو ناهي اما کان زياده پيارو ناهي حضرت ابوبڪر صديق. حضور فرمايو ابوبڪر ٽن شين سان مان محمد کي پيار آ. گهڻيون ابا؟ گهڻيون؟ ۽ چار وري سنتون اهڙيون اٿو جيڪي هڙني نبين جون سنتون آهن، ترمذي جي روايت، نبي صلعم فرمايو، الحياء، الحياء، والعطر، والسواک، والنڪاح. نبي صلعم فرمايو، امام الانبياء فرمايو، حياء هڙني نبين جي سنت آ، حياء، خوشبو هڙني نبين جي سنت آ، ترمذي جي روايت آ. مسواڪ هڙني نبين جي سنت آ ۽ نڪاح به هڙني نبين جي سنت آ ۽ امام الانبياء محمد مصطفيٰ فرمايو، ابوبڪر ٽن شين سان مان محمد کي پيار آ، چئو سبحان الله، آقا قربان آهيان، اهي ڪهڙيون شيون تو محمد کي پياريو، نبي پاڪ منهنجو محمد ٿو فرمائي، خوشبو مان محمد کي پياري آ، نماز مان محمد کي پياري آ، نيڪ گهر واريون مان محمد کي پياريون. چئو نه سبحان الله ابوبڪر عرض ڪندو پيو آ آقا قربان آهيان ابوبڪر جي به ٽي شيون پيو النظر الي وجه رسول الله چئو نه سبحان الله آقا چهرو محمد مصطفيٰ جو هجي ڏسڻ وارو ابوبڪر هجي ٻئي نمبر تي مال ابوبڪر جو هجي خرچ ڪرڻ وارو محمد هجي ٽئين نمبر تي نياڻي ابوبڪر جي هجي گهر ڌياڻي به محمد جي هجي. حضرت عمر ڏاڍيان چيو سبحان الله مان بعد ۾ چوندو آهيان عمر وا ته عمر را نه ته موت آ. جڏهن امام الانبياء محمد مصطفيٰ دنيا جي جهان ۾ ويا حضرت عمر جي هٿ ۾ تلوار آ اعلان ڪيائين اگر ڪو چوي ته محمد مصطفيٰ دنيا مان فوت ٿي ويو آ ان جي گردن هوندي عمر جو عمر جي تلوار. حضرت عثمان چئو نه سبحان الله حضرت عثمان پنهنجي اڱڻ تي خان مهمان، معتبر مهمان، نواب مهمان، ڪامورو مهمان، مير مهمان، پير مهمان، ڀوتار مهمان، عالم مهمان، معلم مهمان، مبلغ مهمان. مدرس مهمان، ڀاء عثمان، تنهنجي پکان تو قربان، جن تڏي تي محمد مهمان. نظر ڪجان، اڄ عثمان نبي پاڪ ڏي آيو، آقا مان عرض کڻي آيو آهيان، حسرت کڻي آيو آهيان، تمنا کڻي آيو آهيان، پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، عثمان! ڪهڙو عرض کڻي آيو آهين؟ ڪيسين منهنجي دل چوندي پئي آهي، منهنجي تڏي تي اچي منهنجي دعوت قبول ڪيو. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، عثمان وڃ تياري ڪر، ميزبان عثمان مهمان محمد آ. چون سبحان الله، نبي پاڪ محمد مصطفيٰ ايندو پيو آ، حضرت عثمان آيو، پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، عثمان! تون ته ميزبان آ، اڄ محمد مهمان، وڃي ڪا تياري ڪر. آقا مان تياري ڪري آيو آ، جيترا توهان جو پنهنجي گهر کان مان عثمان جي دروازي تي قدم کڻي ايندو، اڄ عثمان تو محمد جا قدم ڳڻيندو. نبي صلعم فرمايو، عثمان! ان قدمن ڳڻڻ مان توکي ڪهڙو فائدو پوندو؟ آقا قربان وڃان، پنهنجي دروازي کان وٺي عثمان جي تڏي تائين جيترا قدم کڻي ايندو، مان عثمان ايترا غلام آزاد ڪرائيندس. چئو سبحان الله. علي جو پيار، چون سبحان الله، متان ڪو اهڙو هيرو نه ٿيون خيرو چوي، علي، علي جو وهابي بيان شان بيان نه ڪندو هي، مان واعظ ۾ چوندو آ، منهنجو عقيدو آ، منهنجي وڏڙن جو عقيدو آ، منهنجي جماعت جو عقيدو آ، منهنجي استادن جو عقيدو آ، منهنجي بزرگن جو عقيدو آ، اسان علماء ديوبند وارن جي ڪائي به نماز تيسين تي مڪمل نه ٿيندي آ، جيسين تي آل محمد جو ذڪر نه هوندو آ، فجر نماز جي اندر ذڪر محمد آ، ذڪر آل محمد آ، ظهر نماز، عصر نماز، مغرب نماز، عشاء نماز، فجر نماز، ذڪر محمد آ، ذڪر آل محمد آ، تون پنجتن کي پاڪ مڃيندو آ، منهنجو ايمان عقيدو آ ته محمد جو گهراڻو ئي جو پاڪ آ. نعرہ تڪبير شان اهل بيت نعرہ تڪبير. امام الانبياء محمد مصطفيٰ کي ٽن ڏينهن جو فاقو آ، بک جي عالم ۾ خبر پئي حضرت علي کي. چئو نه سبحان الله يهودي جي باغ ۾ آيو آ حيدر. ڏاڍا چئو سبحان الله حضرت علي المرتضيٰ شير خدا رضي الله تعالٰي عنه يهودي کي چوندو پيو آ هڪ ڏول جي بدلي ڪهڙي مزدوري ملندي؟ يهودي چوندو پيو آ سائين هڪ ڏول جي بدلي هڪڙي اجوا خارڪ ڏيندو آ. 17 ڏول ڪڍي ڪري 17 اجوا 17 اجوا خارڪون ڪمائي کڻي آيو محمد ڪريم ڏي. چئو نه سبحان الله پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي علي اها مزدوري ڪرڻ تي توکي ڪهڙي شيء مجبور ڪيو آ؟ آقا قربان وڃان اها تو محمد جي محبت آ. چئو سبحان الله. سنيان دا عقيده هي. ديوبند دا عقيده هي. ساڏا پير علي حيدر. ديوبند دا عقيده هي. جمعيت دا عقيده هي. ساڏا پير علي حيدر. او ساڏي چهري دسدي نه او ساڏا شير علي حيدر. چئو نه سبحان الله. اسان علي وارا حيدري حسني حسيني. حضرت علي اهو جان آ جو علمي نقطا سکيائي محمد پاڪ وٽو ها. هڪڙو عيسائي آ حضرت علي ڏي آيو، سي مان مناظري جي لاء آيو آ، ڪجهه سوال سانڍي کڻي آيو آ، علي جيڪڏهن ان سوالن جا جواب ڏئي وئين، مان وعدو پيو ڪيانء، وچن پيو ڪيانء، تون محمد تنهنجي نبيء مصطفيٰ جو ڪلمو پڙهي مسلمان ٿيندس. حضرت علي ته علم جو بحر ۽ سمندر آ. حضرت علي فرمايو، ڪر ڪهڙو سوال؟ علي ڀلا جڏهن مومن جنت ۾ ويندا جيڪو توهان جي محمد کي قرآن مليو آهي ان قرآن ۾ بيان آ جڏهن مومن جنت ۾ ويندا الله تبارڪ و تعالي عظيم درجي جا طعام کارائيندو علي ڀلا جيڪا جنت ۾ ماني ملندي رب تازي تيار ڪرائيندو يا الله پچرائي رکي آ. ها سائين هي به نه ڀاڳو پر هيڏو حضرت علي آ چئو سبحان الله. حضرت علي المرتضيٰ شير خدا رضي الله تعالٰي عنه جواب ڏنو آ، چئو نه سبحان الله، حضرت علي المرتضيٰ شير خدا رضي الله تعالٰي عنه فرمائيندو پيو آ، جيڪا ماني الله تبارڪ و تعالٰي مؤمن کي جنت ۾ کارائيندو رب تيار ڪرائي دسترخانو لڳرائي ڇڏيو آ. علي ته سالن جو سفر آ، اها ته ماني ڌپ هڻي ويندي، پاروٿي ٿي ويندي. حضرت علي ٿو فرمائي، جيڪا تون باهه ٻاري ماني پچائيندو آن، اها باهه به ته الله ازل کان بنائي آ. چئو چئو سبحان الله. نه وڌي ٿي آ، نه گهٽ ٿي آ، الله ته ساڳو آ. ڪر ٻيو سوال، علي جنت ۾ پاڻي به ملندو، چي پاڻي به ملندو، چي ماني به ملندي، چي ماني به ملندي، علي جنت ۾ پيشاب لڳندو يا نه، پاخانو لڳندو يا نه؟ حضرت علي ٿو فرمائي، سادا جنت الله جي پاڪ. علي پاڻي به پيئون، ماني به کائون، پيشاب پاخانو نه لڳي. حضرت علي ٿو فرمائي، ماء جي پيٽ ۾ رب گهڻا مهينا توکي پئي کارايو. چئو چئو سبحان الله. حضرت علي المرتضيٰ شير خدا رضي الله تعالٰي فرمائي ٿو پيو، توکي ماء جي پيٽ جي اندر ٽيم تي پاڻي مليو آ، ٽيم تي ماني ملي آ، نظر ڪجان. حضرت علي ٿو فرمائي، اتي رب ڪهڙي باٿروم رکي آ، اتي به رب جو نظام آ ته جنت ۾ به الله جو نظام آ. اڃا ڪر سوال، علي پکي سميت اڏري ڪري مٿي ويندو آ، نظر زمين ۾ هوندي آ، معاملو ڪهڙو آ، مسئلو ڪهڙو آ؟ حضرت علي ٿو فرمائي، پکي دنيا کي ميسيج ڏيندو پيو آ، ڪيترو به مٿي وڃو موت ايندو ته وڃڻو زمين ۾ آ. اهو حضرت علي آ. پر حضرت عليء اهي علمي نڪتا، حڪمت وارا گر سکيا ئي نبي پاڪ محمد ڪريم وٽان. چئو چئو سبحان الله بلند آواز سان. هي ڪهڙو مهينو آ؟ رجب المرجب جو مهينو آ. علماء لکيو آ ته ان مهيني ۾ هڪڙي الله تبارڪ و تعالي اها به حڪمت رکي آ، معراج ۾ رب اها به حڪمت رکي آ، نظر ڪجان علماء کان مان ٻڌندو آسمان زمين جو ٽڪر ٿي پيو آ، زمين چوندي پئي آ، توکان شان ۾ مان مٿي آ، آسمان چوندو پيو آ، توکان شان ۾ مان مٿي آ، زمين دليل گهريا، آسمان دليل ڏيندو پيو آ، تارا مون ۾، ستارا مون ۾، سج ڪڏي تنهنجي پوکان پئي پچايا، تفصيل ۾ ڪونه پيو وڃان، زمين ڌڪ ئي هڪ هنيو آ ته محمد مون ۾. علماء لکيو آ ته انهي چيم تي آسمان حسرت ڪئي آ منهنجا الله ان محبوب محمد مصطفيٰ جي ڪري زمين مان کي شان ۾ ماري وئي. الله ان حبيب محبوب محمد ڪريم کي مون ڏي به گهماء تان ته مان به زمين سان شان ۾ شريڪ ٿي پوان. چئو چئو سبحان الله. پهرين حڪمت اها. ٻي اها، متان ڪو عيسائي چوي ته اسان جو نبي مٿي آ. متان ڪو عيسائي چوي ته اسان جو نبي عيسيٰ مٿي آ. الله تبارڪ و تعاليٰ اسان جي نبي محبوب محمد ڪريم کي ان درجي ۽ ڪمال تي پهچايو آ جاتي ڪو نبي. نبي نه پوء تو آ نه نبي سان پيار ڪر هتي به ڪاميابي آ اتي به ڪاميابي آ مگر ڪجان حديث قدسي آ رب پاڪ ٿو فرمائي ڪنت ڪنزا مخفيا ڪنت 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 ڪنزا مخفيا فاحببت ان اعرف فخلقت الخلق چئو نه سبحان الله رب پاڪ ٿو فرمائي مان الله ڇپيل خزانو هيو مخلوق کي بنائي مان رب پنهنجو پاڻ کي ظاهر ڪيو آ نظر ڪجان الله پاڪ ٿو فرمائي اکيون بنايون مانء ڏسڻ جي لاء ڪن بنايا مانء ٻڌڻ جي لاء نڪ بنايو مانء سنگهڻ جي لاء زبان بنائي مانء ڳالهائڻ جي لاء هٿ بنايا مانء ڪم ڪار جي لاء ٽنگون بڻايون مانء گهمڻ جي لاء پر دل بنائي مانء پيار جي لاء. محبت ٻن قسمن جي آ، هڪ دنيا جي محبت آ، ٻي آخرت جي محبت آ. ڪاميابي آ اها آخرت جي محبت ۾ آ. نبي سائين فرمايو، حب الدنيا رأس ڪل خطيئة، پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، دنيا جي محبت گناهن جو بنياد. دل ۾ محبت هجي ته آخرت جو فڪر هجي، ان جي لاء ڪاميابي آ. حضرت بلال 28 سال جي ٻڪريون چاريون. گهڻا سال؟ ۽ علماء کان ٻڌندا آهيو نبي سائين جڏهن ويا جنت جي سير تي ته بلال جي گهمڻ جو آواز اهو ٽيم ڪهڙو هو وقت ڪهڙو هو؟ پھر ذوالفقار نقشبندي خطبات فقير ۾ لکيو آهي حضرت بلال جي قدمن جو جيڪو آواز جنت ۾ آيو هو اهو ٽيم تهجد جو هو. اهو ٽيم اهو ٽيم تهجد جو هو. پتو پيو ته اهو ٽيم رب کي ايڏو پيارو آهي جو بلال تهجد واري ٽيم تي گهمي ٿو آواز جنت. آج ڪو انشاء الله ٻي ٻي نماز پڙهنداسين اسان ٻي پڙهون ڪو نه تهجد واري ها با اڄ آج ڪو انشاء الله نماز جي پابندي ها سائين ۽ اهو به ارادو ڪيو ته انشاء الله تهجد به پڙهنداسين نبي عليه الصلوة والسلام فرمايو نماز پڙهو جيڪو نماز جي لاء وضو ڪندا ان حضور جو فرمان ته ان وضو کي پهريان ڏندڻ ڪندا ڏندڻ نبي شريف فرمايو جڏهن نماز ئي نماز ۾ تلاوت ڪندو ان رحمت وارا ملائڪ ان جي چپن تي چپ رکي ان جو قرآن ٻڌندا. چئو چئو سبحان الله. پر پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ احمد مصطفيٰ صلي الله عليه وسلم فرمايو، مدرڪ جا علماء کان ٻڌندا آهيو معراج وارو واقعو مان تفصيل ۾ ڪونه پيو وڃان وڏيون وڏيون موٽيون موٽيون ڳالهيون ٻڌايان پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ صلي الله عليه وسلم کي گهرائڻ واري ذات ڪنهن جي آ؟ رب ڪريم جي آ، مان محبت واري انداز ۾ چوندو آهيان، هو رب آ، محمد شاهه عرب آ، رب جي ربوبيت آ، محمد جي نبوت آ، خدا جي خدائي آ، محمد جي مصطفائي آ، الله راڄ وارو ته محمد معراج وارو. جڏهن جناب جبرئيل کي رب فرمايو، جبرئيل وڃ منهنجي محمد کي وٺي آ. عرض ڪيو، منهنجا الله منهنجي آواز ۾ ايڏي قوت آ، ايڏي طاقت آ، ايڏو پاور آ، مان هڪڙي آواز سان قوم عاد کي برباد ڪيو، قوم ثمود کي برباد ڪيو، منهنجا الله اتو محمد کي سڏو ڪري گهرايان. رب فرمايو، نه جبرئيل مصطفيٰ ڏي وڃ تان ته مان محمد جي مقام کي دنيا ۾ ظاهر فرمايان. جڏهن جناب جبرئيل آيو، عرض ڪندو ته الله تنهنجي محمد کي ڪيئن جاڳايان؟ رب فرمايو، جبرئيل! متان ڪچي ننڊ مان محمد کي سڏا ڪري، الله تنهنجي محمد کي ڪيئن جاڳايان؟ مان پيار واري انداز ۾ چوندو آهيان، ڄٽ رب ائين ٿو چئي، جبرئيل! چپدنا ٿمائين نور جا، چمڪدم حضور جا. امام الانبياء محمد مصطفيٰ جڏهن جنت واري سير تي پهتو هاڻي ڪٽيون ٿا. نبي شريف فرمايو، جڏهن جنت ۾ مان محبوب مصطفيٰ ڪريم کي وڃڻ جو موقعو نصيب ٿيو. امام الانبياء فرمايو، اهڙا جنت ۾ ماڻهو مان محمد کي اهڙا نظر آيا، پوک کڻي لڻي وڃن پوئتي تڪين ته تيار. جبريل هنن جي مٿان الله جو ايڏو انعام سيتو مصطفيٰ جي امت جا نيڪ ماڻهو ٿيو ۽ قرآن ۾ الله سائين فرمايو واحسنوا ان الله يحب المحسنين رب ٿو فرمائي نيڪ بڻجي پو نيڪن سان مان الله پيار ٿو فرمايان ڏاڍي ڏاڍي جو سبحان الله. پر امام الانبياء محمد مصطفيٰ صلي الله عليه وسلم فرمايو جڏهن جهنم جو مان محمد ڪريم کي چڪر لڳرايو ويو امام الانبياء مير محمد ٿو فرمائي هڪڙا ماڻهو مرد مان محمد کي اهڙا نظر آيا، هيٺيون چپ زمين تي پيو آ، مٿو مٿيرو وڪوڙو پيو آ، جهنم جا ملائڪ ڪڍيندا پيا آهن، جبرئيل هي ڪهڙي ڏوهه جا ڏوهاري؟ جبرئيل چوندو پيو آ، تقولوا ما لا تفعلون. سيتو مصطفيٰ ڪريم جي امت جا اهي عالم خطيب ٿيا جيڪي پاڻ ته وعظ ڪندا ها پر پاڻ عمل، ٻين کي وعظ ڪندا ها پر پاڻ عمل. دعا ڪيو ته الله تبارڪ وتعالي خطيبن کي به اخلاص نصيب فرمائي. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، اڃا مان محمد ڪريم کي اڳتي جو وڃڻو ٿيو آ. امام الانبياء منهنجو محمد ٿو فرمائي، هڪڙا ماڻهو مان محمد کي اهڙا نظر آيا، هيٺ گهڙو انسانن وارو آ پر مٿي شڪل سوئر واري آ. نبي سين فرمايو، مان پڇا فرمائي، جبريل هي ڪهڙي ڏوهه جا ڏوهاري؟ سي هي اهي ماڻهو اٿو جيڪي دنيا ۾ ڪوڙيون گواهيون ڏيندا ها. ٻڪري گهر بيٺي آ قرآن کڻي وينداسين. ها ڀا هاڻي اسان جي پاسي ۾ هڪڙو واقعو ٿيو آ مهيني کن جي ڳالهه آ همراهه قرآن کڻي ويو هفتي کان هفتي ٻن کان بعد مينهن به گهرو نڪتس. هي توهان اسان جي مسلماني آ. انڊيا ۾ هڪڙو علائقو آ ڪانڌلا جي نالي سان اتي پلاٽ تي جهيڙو ٿي پيو. مسلمان چون پيا هي پلاڙو اسان جو آ هتي مسجد تعمير ٿيندي. واڻيا چون پيا هي پلاڙو اسان جو آ هتي مندر تعمير ٿيندو. جڏهن ڪورٽ ۾ مسئلو پهتو، هڪڙو جج جيڪو آ ته اهو عيسائي آ انگريز آ، هڪڙو واڻيو چوندو پيو آ ڪورٽ ۾ وڃڻ جي ضرورت ڪهڙي آ، مسلمانن جو هڪڙو عالم آ مولانا الاهي بخش ڪانڌلوي زبان سان چوي جيڪڏهن اهو پلاڙ مسلمانن جو آ ته اسان ڏينداسين، جي اسان واڻين جو آ ته ملي، ڳالهه نيت جي آ، ڳالهه نيت جي آ. جڏهن آيا اتي ملا ڪانڌلي رحمة الله به آيا، مسلمان هار کڻي آيا ته بابا نبي سين جي امت جو عالم آ، مسلمان جي حق ۾ فيصلو ڏيندو. ڪورٽ جي ڪٽهڙي ۾ الاهي بخش ڪانڌلوي رحمة الله بيٺو آ، جج چوندو پيو آ، مولانا حق ۽ سچ جو جهيڙو آ. ڪانڌلوي رحمة الله عليه فرمايو، گهٻراء نه مان محمد جي شريع جو مطالعو ڪيو آ. چئو چئو سبحان الله. مولانا حق ۽ سچ جو جهيڙو آ. ڪانڌلوي رحمة الله عليه فرمايو، جنهن پلاٽ تي جهيڙو آ، اهو پلاٽ مسلمانن جو ناهي پر هندن جو پلاٽ آ. سارا مسلمان ڪاوڙجي ويا. جج جي اکين مان پاڻي نڪري آيو. چوڻ لڳو، هندوئو! اڄ ڪيس مسلمان هارائي آ پر محمد جو اسلام کٽي ويو. ٻاهر نڪري مولانا ڪانڌلوي جي هٿ تي بيعت ڪري مصطفيٰ جو ڪلمو پڙهي ساڳئي پلاٽ جي حق ۾ مسجد جو اعلان ڪيو. بچو ڪوڙ کان ٺڳي کان. امام الانبياء فرمايو، اڳتي مان محمد آيو، هڪڙا ماڻهو مان محمد کي اهڙا نظر آيا، نبي سائين فرمايو، انهن جا شرم گاهه پيشاني تي، هڪڙيون اهڙيون عورتون نظر آيون، انهن جا شرم گاهه پيشاني تي ڪن وهندو پيو آ، وات ۾ ايندو پيو آ، منهنجو محمد ٿو فرمائي، مان پڇا فرمائي جبريل، هي ڪهڙي ڏوهه جا ڏوهاري، سي تو مصطفيٰ جي امت جا زاني مرد ۽ زانياڻيون عورتون. چلو الله پاڪ زنا کان محفوظ فرمائي. نبي عليه السلام جو فرمان آ، نبي سائين فرمايو، جيڪو وضو صحيح طريقي سان ڪندو، تهجد جي نماز پڙهندو، ان جو گهر زنا کان محفوظ رهندو. عرض ڪيو ان شاء الله ان حضور جي حديث جي فرمان تي عمل ٿيندو. هي سڀ ڪوتاهيون اسان ۾، الله تبارڪ و تعالي عمل جي توفيق عطا فرمائي. ملا محمد قاسم نانوتوي رحمة الله عليه ٻڌو اٿو نه ڀاء؟ مولانا وٽ هڪڙو شخص آيو، چي مولانا انگريز جي حڪومت آ، تنهنجي لاء فيصلو ڪيو آ، مولانا کي ختم ڪرڻو آ. نانوتوي رحمة الله عليه ٽي ڏينهن گهر جي اندر لڪي پيا، ٽن ڏينهن کان بعد ساڳي گلي ۾ گذريا، ساڳيو شخص بيٺو آ، آيو مولانا نانوتوي ڏي، چي مولانا تون ته وري نڪري آيو آن. نانوتوي رحمة الله عليه فرمايو، نانوتوي انگريز کان ڊڄيو، اهڙي ماء ٿڃ نه ڏني آ. چي باقي لڪيو ڇاجي ڪري؟ نانوتوي رحمة الله عليه فرمايو، ٽي ڏينهن لڪي غار واري محمد جي سنت تي عمل ڪيو آ. چئو چئو سبحان الله. ملا نانوتوي رحمة الله عليه ان پائي جو نبي جو عاشق هو. هڪڙو طالب علم آ، سائين ڏي تحفي ۾ جتي کڻي آيو. هفتو گذري ويو، سائين نه پيو پائي. ٻئي طالب چيو، سائين جيڪا جتي پايو گهمو ٿا، ڦاٽي پئي آ، ترو ئي ڪونه اٿس، ٽڪڙا ٽڪڙا ٿي وئي آ، اهي پايو ٿا پيا، صفا ختم آ. توهان کي نئين جتي تحفي ۾ ملي آ، اها ڇو ٿا پايو؟ سائين جون اکيون ڀرجي آيون. نانوتوي رحمة الله عليه فرمايو، پٽ اهو جوتو ڪيئن پايان، ان جو رنگ سائو آ، محمد جي روضي جو رنگ سائو آ. نانوتوي رحمة الله عليه اهو عالم ٿي گذريو آ. 90 سال جي عمر ۾ ڀيڻ سائين جي بيواهه ٿي، عدت پوري ڪئي. نانوتوي رحمة الله عليه ڀيڻ ڏي آيا، ادي مان آيو آ، تنهنجو نڪاح ٿيندو. ڀيڻ روئي پئي. مٿي تون ڪپڙو هٽائي، ادا! منهنجا وار اڇا ٿي ويا، مٿو اڇو آ، 90 سال ۾ پهتي آن. شادي مان کي ڪونه ٿي جڳائي، روئي پئي. مولانا نانوتوي رحمة الله عليه پڳ لاهي هنج ۾ رکي، ادي! منهنجي پڳ جي لڄ رکجانء، مان ان جي ڪري نڪاح ٿو ڪرايان، تان ته ان سنت تي به نانوتوي جو عمل ٿي ويو. اهي علماء ديوبند جا آهن. اڄ عهد ڪيو ان شاء الله اسان به عمل ڪري ڏيکارينداسين. عزيزو قرآن مان فائدو وٺو. زمين مان ڪيئن فائدو وٺبو اها هاريء کي خبر آهي. آسمان مان ڪيئن فائدو وٺبو ان جو پنهنجو طريقو آهي. باهه مان ڪيئن فائدو وٺبو ان جو پنهنجو طريقو آهي. مٽيء مان ڪيئن فائدو وٺبو ان جو پنهنجو طريقو آهي. قرآن مان ڪيئن فائدو وٺبو ان جي ڪري الله محمد جهڙو رهنما موڪلي. الله ٿو فرمائي ته مان الله جي ذات مان ائين فائدو وٺندو جيئن محمد پيو سمجهائي. چل الله تبارڪ وتعالي عمل جي توفيق عطا فرمائي. جيڪو مان ڳالهايو توهان ٻڌو. رب سائين پنهنجي بارگاهه الاهي جي اندر منظور ۽ مقبول فرمائي. مان اڌ ۾ واقعي کي ڪٽيان پيو مون کي به زڪام آ ڏاڍو ڪلهه کان صفا به ڳالهائي ڪونه ٿو سگهان. پروگرام آ مان کي به لاڙڪاڻي امروٽ ۾ به ٻه ٽي منٽ اتي به شرڪت ڪرڻي آ. جيڪو مان ڳالهايو توهان ٻڌو. الله تبارڪ وتعالي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. شل جيڪي ٻار قرآن جا حافظ ٿيا آهن ننڍڙا الله تبارڪ وتعالي انهن ٻچڙن کي نيڪ صالح بنائي. رب پاڪ انهن دوست انهن ٻچڙن کي دين واري راهه ۾ منظور.